اسلام عليڪم دوستو، محبت جي موضوع سان اڄ توهان سان وري مخاطب آهيان. سائين منهنجا، محبت واري جي جدا ٿيڻ تي بيخوديء مان ڳوڙها ڳڙي پوندا آهن. ڀلي ڪير ڪيترو به جدائي جي غم کي لڪائي، درد کي دٻائي ۽ پيڙا کي ظاهر ٿيڻ نه ڏي، پر سندس اکين جا جل ڪٽورا ڇلڪي پوندا آهن. ڪوشش سان دانهن ۽ سڏڪن کي روڪي ته وٺبو آهي، پر اکين مان ايندڙ آب کي روڪي ناهي سگهبو، ڇو ته ڳوڙهن جو تعلق ارادي ۽ شعور سان نه پر دل سان هوندو آهي. محبوب جي آمد سان دل جي اڃايل ڌرتيء تي برکا رت جا بادل برسي پوندا آهن. وڻن ۽ ٻوٽن کي ساڙيندڙ لڪ ٿڌڙي هير ۾ بدلجي ويندي آهي. دل تي ڇانيل جدائيء جو سوڪهڙو ختم ٿي ويندو آهي ۽ اداس چهرا ٻهڪڻ لڳندا آهن. انهي سمي وڇوڙن جا ورهيه به ڪي گهڙيون محسوس ٿيندا آهن. هر ڪنهن ٽاڻي ياد اوهان جي، تن کي تاڻي ياد اوهان جي. هر ڪنهن ٽاڻي ياد اوهان جي، تن کي تاڻي ياد اوهان جي. ڪيئن ڪندي هن مينهن ۾ مون سان مولا ڄاڻي ياد اوهان جي. منهنجي مومل کي تون چئجان، آهي راڻي ياد اوهان جي. هر ڪنهن ٽاڻي ياد اوهان جي، تن کي تاڻي ياد اوهان جي.